میرے ساتھ مل کر پڑھنے کی کوشش کریں آپ حضرات. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد القرنين وثقلين. محمد سيد القرنين وثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. قد صلى الله على محمد الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. يا ربي بالمصطفى بلغنا قاصدنا. يا ربي بالمصطفى بلغنا قاصدنا. يا ربي بالمصطفى بلغنا قاصدنا. اغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
خير کا بول اٹھا لا الہ الا اللہ قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله مجھ بلالِ حبشی گئے سروردی کا پیارا گئے دنیا کے گھر آنکھوں کا وہ تارا ہے وہ جو بلال حبشی گئے سروردی کا پیارا ہے دنیا کے گھر عاشق کی آنکھوں کا وہ تارا ہے ظلم ہوئے کتنے ان پر سینے پہ رکھا پتھر پھر بھی زباں پر جاری رہا لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ میرے نبی کے غلاموں کا رتبہ بڑھا گئے شان بڑی چاہے گوتے بے لاکھوں کو پڑھوایا لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ